ہلا کیوں نہیں سڳدا؟ واہ واہ۔ ٻیریں تاں پھلدن، پھلا کیوں نہیں سڳدا؟ تاریخ پڑھ کے مسلمان چپ ہے، یہودی ݙیکھو ہلا کیوں نہیں سڳدا؟ بڑی مہربانی۔ تاراں قفس دیاں ہلا کیوں نہیں سڳدا؟ ٻیریں تاں پھلدن، پھلا کیوں نہیں سڳدا؟ تاریخ پڑھ کے مسلمان چپ ہے، یہودی دے اڳوں الا کیوں نہیں سڳدا؟ اور ہک ٻیا قطعہ سماعت دی نذر کریساں سئیں۔ نارھیں دے وات آئی، واڑی توں نہیں آئی۔ نارھیں دے وات آئی، واڑی توں نہیں آئی۔ ہائی چپ چپاتی تے راڑی توں نہیں آئی۔ سیاݨے تے نذرانہ سچ آہدے رہندن، متھے دی لکھی کیاڑی توں نہیں آئی۔ بڑی مہربانی۔ واہ واہ۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ متھے دی لکھی کیاڑی توں نہیں۔ واہ واہ۔ نارھیں دے وات آئی، واڑی توں نہیں آئی۔ ہائی چپ چپاتی تے راڑی توں نہیں آئی۔ سیاݨے تے نذرانہ سچ آہدے رہندن، متھے دی لکھی کیاڑی توں نہیں آئی۔ اور ݙوہڑا میں نذر کریساں سماعت دی سئیں۔ تیݙی نفرت ڈھیر عروج تے، تیݙی نفرت دی شد مد وچ ہیں۔ واہ واہ۔ تیݙی نفرت ڈھیر عروج تے، تیݙی نفرت دی شد مد وچ ہیں۔ ساکوں دنیا ایجھا چت مارے، ایویں لڳدے روز لحد وچ ہیں۔ ساکوں دنیا ایجھا چت مارے، ایویں لڳدے روز لحد وچ ہیں۔ ہے سودا نانگ تے ڈیݙ آلا، مجبوریں دی ہر حد وچ ہیں۔ بس اتنا فرق ہے نذرانہ، توں ضد وچ ہیں، اساں ضد